اسان هن وقت موجود آهيون سنڌڙيء ڀرسان هڱورنو جي لڳ اڳوڻي M P A Lachhman Das Pirwani جي ڳوٺ ۾ جتي سولر پليٽ مان باهه لڳڻ سبب 50 کان مٿي گهر سڙي ويا آهن، چوپايو مال جنهن ۾ مينهون، ڍڳيون ۽ ڪيتريون ئي ٻڪريون سڙي رک ٿي ويون آهن، اطلاع باوجود به فائر برگيڊ نه پهتي جنهن ڪري هنن جو ڪيترو ئي نقصان ٿي ويو آهي، تازو لٿل ڪڻڪ جو فصل سمورو سڙي رک ٿي ويو آهي، نياڻين جي ڏاج جو سامان جيڪو اهو پڻ سڙي رک ٿي ويو آهي، انهي سان گڏوگڏ هتي جيڪي گهرن ۾ ويٺل ماڻهو هئا اهي صرف پنهنجون جانيون بچائي نڪتا آهن، ان حوالي سان متاثر جيڪي آهن اهي کليل آسمان هيٺ ويٺل آهن انهن سان ڳالهائينداسين ته انهن جو ڇا چوڻ آهي. سولر جي پليٽ مان لڳي تقريبا 40 45 گهر سڙي ويا مال ٻيو اندر ٽوٽل جيڪو سڙي ويو ٺيڪ آهي ان کان پوء فائر برگيڊ جن فون ڪري بيهي رهياسين ان کان اسان وٽ گاڏيون رسي يا ڪي ٻيو ٻيو تان ڏسي سگهو ٿا سڄو. ٻيو سڀ ختم ٿي ويو آهي مال ٻيو سڄو سڙي ويو آهي گهر سڄا تباهه ٿي ويا مال تباهه ٿي ويو آهي ماڻهو آيا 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 جڏهن ڪم ٿي ويو باهه جو. جيڪي به آفيسر آهن انهن سان اهو مطالبو آهي انهن غريبن جو جيڪو نقصان ٿيو آهي انهن جي پائيواري ڪئي وڃي انهن جو مينهون مينهون آهن سڙيون آهن ٻڪريون مال اناج سڀ سڙي ويو آهي نياڻين جو ڏاج هو اهو به سڙي رک ٿي ويو آهي صرف رڳو پنهنجو تن بچائي ٻاهر نڪتا آهن تن جو ڪپڙو بچيو آهي سر بچيو آهي ٻيو ڪجهه به ناهي بچيو اڄ اڃا تائين نه ڪو ايم پي آيو آهي نه ايم ايل اي آيو آهي نه نه باهه وسائڻ واري گاڏي آئي آهي نه اسان جو چونڊيل ڪو نمائندو هتي رسيو آهي انهي لاء براء مهرباني انهن غريبن جي اسان کان چئون ٿا ته وڌ مان وڌ مدد ڪئي وڃي. ٽائيم ٽائيم نيوز جو توهان به پهتا آهيو جيڪا آهي جيڪا ميڊيا آهي اها سڀني کان فاسٽ آهي ۽ ميڊيا جي فاسٽ هئڻ جي ڪري ته اسان کي جو ڪجهه نه ڪجهه مون کي اميد آهي ازالو ٿيندو ته گورنمينٽ کي به کپي ته مهرباني ڪري اسان جو وڏي ۾ وڏو مطالبو آهي ته هتي اسان وٽ ٻئي ٽي سال فائر ٿي ٿئي ۽ اڄ اسان وٽ ٿي آهي ٻئي سڀاڻ ٿيندي فائر برگيڊ جو بندوبست آهي ڪونه فائر برگيڊ جيڪو ويجهي ۾ ويجهو اسان جو ايريا آهي سنڌڙي سنڌڙي ٻارو ميل اتي فائر برگيڊ جيڪا آهي اها بيٺي آهي سرن تي ٻه فائر برگيڊ آهن ٻئي سرن تي بيٺيون آهن هاڻي هتي ته ڪير وڃي وڃي هڪڙو پاڻي ڪونهي سسٽم ڪونهي ڳالهه ڪونهي غريب ماڻهو ڪيڏانهن وڃي. ضرورت ان ڳالهه جي آهي ته متاثرن جي فوري طور مدد ڪري هنن مان بيچيني ختم ڪئي وڃي، ڪئميرا مين جميل ڪنڀر سان گڏ اسد شر، ٽائيم نيوز، سنڌڙي.